عرب امارات ۾ هيلي ڪاپٽر ڪري تباهه ٿيڻ جي نتيجي ۾ ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات جي اختيارين هيلي ڪاپٽر حادثي ۾ ٻن اهلڪارن جي مارجڻ جي تصديق ڪري ڇڏي آهي. گڏيل عرب امارات جي اختيارين جو چوڻ آهي ته هيلي ڪاپٽر فني خرابي سبب ڪري تباهه ٿي ويو آهي. حادثي ۾ هٿياربند فوج جا ٻه اهلڪار مارجي ويا آهن. اوهان کي آگاهه ڪري رهيا آهيون اهم خبر جي حوالي سان ته گڏيل عرب امارات ۾ هيلي ڪاپٽر ڪري تباهه ٿيڻ جي نتيجي ۾ ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات جي اختيارين هيلي ڪاپٽر حادثي ۾ ٻن اهلڪارن جي مارجڻ جي تصديق ڪري ڇڏي. گڏيل عرب امارات جي اختيارين جو چوڻ آهي ته هيلي ڪاپٽر فني خرابي سبب ڪري تباهه ٿي ويو، حادثي ۾ هٿياربند فوج جا ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات ۾ هيلي ڪاپٽر ڪري تباهه ٿيڻ جي نتيجي ۾ ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات جي اختيارين هيلي ڪاپٽر حادثي ۾ ٻن اهلڪارن جي مارجڻ جي تصديق ڪري ڇڏي. گڏيل عرب امارات جي اختيارين جو چوڻ آهي ته هيلي ڪاپٽر فني خرابي سبب ڪري تباهه ٿي ويو. حادثي ۾ هٿياربند فوج جا ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات ۾ هيلي ڪاپٽر ڪري تباهه ٿيڻ جي نتيجي ۾ ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات جي اختيارين هيلي ڪاپٽر حادثي ۾ ٻن اهلڪارن جي مارجڻ جي تصديق ڪري ڇڏي. گڏيل عرب امارات جي اختيارين جو چوڻ آهي ته هيلي ڪاپٽر فني خرابي سبب ڪري تباهه ٿي ويو. حادثي ۾ هٿياربند فوج جا ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات ۾ هيلي ڪاپٽر ڪري تباهه ٿيڻ جي نتيجي ۾ ٻه اهلڪار مارجي ويا آهن. گڏيل عرب امارات جي اختيارين هيلي ڪاپٽر حادثي ۾ ٻن اهلڪارن جي مارجڻ جي تصديق ڪري ڇڏي. گڏيل عرب امارات جي اختيارين جو چوڻ آهي ته هيلي ڪاپٽر فني خرابي سبب ڪري تباهه ٿي ويو. حادثي ۾ هٿياربند فوج جا ٻه اهلڪار مارجي ويا آهن.